Bonjour, j'espère que vous allez bien. Donc aujourd'hui, nous allons faire un nouveau cours concernant apprendre 32 phrases pratiques dans le français. السلام عليكم. إذا اليوم إن شاء الله الدرس غادي يكون هو تعلم 32 جملة عملية في اللغة الفرنسية. إذا غادي نعرفوا مجموعة من الجمل اللي فيها مجموعة من الأفعال اللي كنستعملوها بزاف في الحياة ديالنا اليومية، واللي ركبناها في جمل باش نعطيوها واحد السياق او باش نفهموا السياق ديال هاد الافعال فين كيتقالوا. اذا نبداو على بركه الله. اليوم غادي نتعلموا كيفاش نركبوا فعل جو فو اللي هو اريد ان مع افعال اخرى في جمل. واضح؟ اذا Je veux boire un verre d'eau. Je veux boire un verre d'eau. أريد أن هي je veux boire أشرب un verre كأسا d'eau من الماء. Je veux boire un verre d'eau. أريد أن أشرب كأسا من الماء. واضح؟ هنايا عندنا جو فو جا من وراها لو فيرب بوار. في القاعده في اللغه الفرنسيه وفي اللغه العربيه الا كانوا جوج ديال الافعال متابعين، الاول مصرف والثاني ما مصرفش، ولا كيكون واحد مصرف الثاني ما كيكونش مصرف، كيقول لك الا جاو جوج ديال الافعال متابعين ديما الثاني كيكون ان انفينيتيف ما تيكونش مصرف، الاول فقط هو اللي كيكون مصرف. واضح؟ داكشي علاش عندنا هنا بواغ ما مصرفاش. راه في كاع هاد الامثله اللي غادي نشوفوا غادي نلقاو الافعال اللي كتبع جو فو ما مصرفاش. واضح؟ المثال الثاني je veux apprendre les langues. je veux اريد ان apprendre اتعلم les langues اللغات. اريد ان اتعلم اللغات. je veux apprendre les langues. المثال الثالث je veux avoir أريد أن أمتلك. يعني تقدر تكمل الجملة je veux avoir une maison أريد أن أمتلك منزلا، ولا je veux avoir une voiture أريد أن أمتلك سيارة، ولا je veux avoir une villa أريد أن أمتلك فيلا. يعني كتكملوا الجملة بهداك الشيء المراد امتلاكه. يعني ليسونسيال ولا الاساس هو je veux avoir اريد ان امتلك. avoir كتعني امتلك. واضح؟ اذا عندنا في المثال الثالث je veux voyager à l'étranger. je veux voyager à l'étranger. أريد أن اللي هي je veux voyager أسافر à l'étranger إلى الخارج. je veux voyager à l'étranger أريد أن أسافر إلى الخارج. je veux faire le shopping. je veux faire le shopping. shopping راه كلمة باللغة الإنجليزية. shopping أو التسوق باللغة الفرنسية هو لي كورس، غير انا درت لو شوبينغ حيت هي الكلمه اللي كتستعمل بزاف. واضح؟ على غير انها راه كلمه باللغه الانجليزيه ولكن ماشي مشكل كتستعمل بزاف في الكلام واخا في اللغه الفرنسيه. je veux faire le shopping اريد ان اتسوق، يعني نمشي للسوق ندير شوبينغ. المثال الموالي je veux rencontrer un célébrité. je veux اريد ان rencontrer كتعني التقي ان célébrité بشخص مشهور. كنقولوا célébrité لواحد الشخص اللي مشهور في اي ميدان ايا كان، يكفي انه يكون مشهور عند الناس كيتسمى célébrité. المثال الموالي je veux dormir tôt. اريد ان انام dormir انام tôt باكرا. المثال الموالي je veux aller à l'hôpital. je veux aller à l'hôpital أريد أن أذهب إلى المستشفى. أريد أن je veux أذهب هي الفيرب aller à l'hôpital المستشفى.
واضح؟ المثال الموالي je veux aller حتى هذه فيها aller. أريد أن أذهب au bain mort إلى الحمام التقليدي. الحمام التقليدي اللي كنمشيو ليه في الزنقة ولا كيكون في الدار كيتسمى لو بان مور. ما كنهضروش على الدوش وعلى لاصاش. لو بان مور هو الحمام التقليدي. واضح؟ المثال الموالي je veux construire une maison. je veux construire une maison. أريد أن أبني منزلا. construire هي أبني. منزلا une maison. المثال الموالي je veux visiter l'Égypte. je veux أريد أن visiter أزور l'Égypte. l'Égypte هي مصر. je veux être une infirmière. أريد أن أكون être هي أكون une infirmière ممرضة. infirmière. المثال الموالي je veux boire de l'eau. je veux boire de l'eau. أريد أن أشرب الماء. boire هي أشرب، l'eau الماء. المثال اللي من بعد je veux acheter une voiture de luxe. je veux أريد أن acheter أشتري هي le verbe acheter une voiture de luxe سيارة من الطراز الرفيع. de luxe يعني سيارة ممتازة، سيارة من الطراز الرفيع. مثلا بحال قلنا مازيراتي، بحال قلنا بنتلي، يعني شي سيارة اللي غالية الثمن. المثال الموالي je veux marcher à côté de la plage. أريد أن أتمشى بجانب الشاطئ. أريد أن هي je veux بطبيعة الحال، أتمشى marcher à côté de la plage. à côté بجانب la plage الشاطئ. المثال اللي من بعد je veux rester chez moi. je veux rester chez moi. أريد أن أبقى هي rester chez moi في منزلي. المثال الموالي je veux mettre un film d'action pour ce soir. أريد أن أضع هي mettre أضع un film d'action. فيلم إطارة هي film d'action pour ce soir هذه الليلة. المثال الموالي je veux donner une partie de ma monnaie. أريد أن أهب. donner هنايا كتعني أهب، يعني نعطي واحد الهبة لشي حد. راه الهبة باللغة الفرنسية كتعني don، جات من الفيرب donner. أريد أن أهب جزءا une partie de ma monnaie من مالي. كنقولوا لا موني ولا كنقولوا لارجون بحال بحال. المثال الموالي je veux compter les jours de la semaine. أريد أن أحسب أيام الأسبوع. المثال الموالي je veux immigrer aux USA. أريد أن أهاجر اللي هي immigrer إلى الولايات المتحدة الأمريكية. واضح؟ المثال الموالي je veux prendre le vaccin contre Covid-19. أريد أن آخذ prendre le vaccin هي اللقاح ضد فيروس كورونا المستجد. contre ضد فيروس كورونا المستجد Covid-19. مثال اللي من بعد je veux ouvrir une bibliothèque. je veux أريد أن ouvrir أفتح une bibliothèque مكتبة هي bibliothèque. المثال الموالي je veux croire en vous. je veux croire en vous. أريد أن أثق فيك. croire هي أثق en vous فيك. المثال الموالي je veux essayer cette chemise. je veux essayer cette chemise. أريد أن أجرب هذا القميص. essayer هي أجرب، القميص هي chemise. مثال
الموالي. Je veux quitter cette ville. Je veux quitter cette ville. أريد أن أترك هذه المدينة. quitter هي أترك. cette ville هذه المدينة. المثال الموالي Je veux traduire ce texte en arabe. أريد أن أترجم هذا النص إلى اللغة العربية. Je veux أريد أن traduire أترجم ce texte هذا النص en arabe إلى اللغة العربية. مثال موالي Je veux divorcer. Je veux divorcer هي أريد أن أطلق. المثال الموالي Je veux se marier. أريد أن أتزوج. Je veux faire une consultation chez un médecin.